کل دا وعدہ، کل دا وعدہ کل کئیں ݙٹھے؟ کل دا وعدہ کل کئیں ݙٹھے؟ اڄ دا پل ہاں، کل نہ ملساں۔ تیتھوں نکھڑݨ ہے موت میݙی، اوئے جیکر نکھڑیوم ول نہ ملساں۔ میں دعوت کلام ݙیساں جناب لطیف غوری صاحب۔ السلام علیکم۔ سارے بھراواں کوں میں ناچیز دا سلام۔ پٹھی شے کوں پٹھ وچ رکھداں، پٹھی شے کوں پٹھ وچ رکھداں، دنیا ساری مٹھ وچ رکھداں۔ بندے روز لطیف چرینداں، نال میں چھیڑی اٹھ وچ رکھداں۔ مہربانی۔ راہ پیریں وچ جھل سڳدا ہاں، راہ پیریں وچ جھل سڳدا ہاں، ونڄ سڳدا ہاں، ول سڳدا ہاں۔ ہر رستے دا سونہاں تھی تے سوچ لطیف میں ڳل سڳدا ہاں۔ مہربانی۔ میݙی زندگی دا سجھ لہݨ تے ہے، تیݙے اڄݨ تئیں جھیڑے مک نئیں آئے۔ میݙی زندگی دا سجھ لہݨ تے ہے، تیݙے اڄݨ تئیں جھیڑے مک نئیں آئے۔ مکی قرب دی آس ہے جند جیوی، تیݙے خان نکھیڑے مک نئیں آئے۔ توں ملدا سارے مک ویندے، ایویں یار تھکیڑے مک نئیں آئے۔ ساہ مکݨ تے آئن لطیف میݙے، تیݙے درد اویڑے مک نئیں آئے۔ مہربانی۔ مسیں پیریں ٹرݨ دی ار کیتی، بھڄ پیریں وچ منزل آ پئی۔ مسیں پیریں ٹرݨ دی ار کیتی، بھڄ پیریں وچ منزل آ پئی۔ تیں جیڑھی جا تے پیر رکھے، ہوں جا تے ہے ساݙی دل آ پئی۔ مہربانی۔ تیݙے پیار دی خواہش اندر کنوں ساݙے منہ توں ٻاہر نکل آ پئی۔ ساݙا میل لطیف عجیب تھیا، ساکوں ہنجھ آ پئی، اوکوں کھل آ پئی۔ مہربانی۔ مہربانی سئیں۔ ہک غزل۔ توں نظردیں جݙاں ہوش ولدے ساݙا، توں نظردیں جݙاں ہوش ولدے ساݙا، توں نکھڑدیں جݙاں ساہ نکلدے ساݙا۔ اپݨے در توں گزردے ہیں سدھ ہوندی نئیں، تیݙے چکریں دے وچ چیتا رلدے ساݙا۔ تیݙے فکریں دے وچ رات ڈھل ویندی ہے، تیݙے فکریں دے وچ ݙینہہ وی ڈھلدے ساݙا۔ توں اندر وسدا ہئیں، سر تے سجھ ہے کھڑا، ہاں ہے ٹھردا ساݙا، جسم جلدے ساݙا۔ اے لطیف ہے محبت دا کوئی معجزہ، اینجھے طوفان وچ ݙیوا ٻلدے ساݙا۔ ہک ایویں بالکل نویں غزل۔ بالکل نویں نیو۔ جی ہاں۔ تبدیلی آئی ہے۔ کینجھے کینجھے رقیب ہوندے ہن، کینجھے کینجھے رقیب ہوندے ہن، پھر نی سڳدے غریب ہوندے ہن۔ کینجھے کینجھے رقیب ہوندے ہن، پھر نی سڳدے غریب ہوندے ہن۔ لا علاجی دا فتویٰ گھڑ ݙیندن، اینجھے ساݙے طبیب ہوندے ہن۔ مہربانی۔ اندروں اندروں او جان دے دشمن، ٻاہروں ٻاہروں حبیب ہوندے ہن۔ سدھیاں کلماں جیکوں نئیں آندیاں، سدھیاں کلماں جیکوں نئیں آندیاں، ساݙی مسجد خطیب ہوندے ہن۔ یار جو وی ہوندے ہن ساݙے رلے، عجیب ڳالھ اے عجیب ہوندے ہن۔ کوئی جھکے ہن لطیف کوئی اچڑے، کوئی جھکے ہن لطیف کوئی اچڑے، اپݨے اپݨے نصیب ہوندے ہن۔ مہربانی۔